عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو گھنو اسلام کا اگ میں محمد جے نبوت کا گھنو اسلام کا اگ میں محمد جے نبوت کا عمر نکتو سفر لے قافلے واپار وار میں سفر ہو شام کا بیت المقدس شہر جو آیو سفر ہو شام کا بیت المقدس شہر جو آیو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو عمر بیت المقدس لگ وہ وچھڑو پانچ سنگت کھان پریشانی میں وے ٹوٹے کدئی افساج مسجد سان اچانک ویٹھا آڈو جوان کچھ جن ہن ڈوا جھایو اچانک ویٹھا آڈو جوان کچھ جن ہن ڈوا جھایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو جسی گھورے چیوں تھا پتر عمر خطاب جو آہیں چی حیران تھی ہاں عمر آیا سچو آہیں دعوت خاؤں جی عمر سان شیخ سگالایو دعوت خاؤں جی عمر سان شیخ سگالایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو عمر فرمایو کے قافلے دی آ پریشانی ایں تو کے آ لگل پانجی تتوں جی کھا مامانی ملا ماں قافلے ساکیاں یو آرو ہمیرا یو ملا ماں قافلے ساکیاں یو آرو ہمیرا یو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکیلو عقیدت مند سمجھایو جیو دعوت کندڑ دے قافلے پانجے جنی شانی بدھائے دس پار سا الپو بدھا دس پار سا الپو جیو چھڑ تو پریشانی جیو دعوت کندڑ دے قافلے پانجے جنی شانی بدھا دس پار پو بدھا دس پار سا الپو جیو چھڑ تو پریشانی اجائی دس متو کے تنے دے تو چھو آئے گھبرائیو اجائی دس متو کے تنے دے تو چھو آئے گھبرائیو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو
عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو عمر ان جے تو گھر آیو قبولے ان جے دعوت کے فراغت خان پسائل ہکو کیو احوال حضرت کے عمر ان جے تو گھر آیو قبولے ان جے دعوت کے فراغت خان پسائل ہکو کیو احوال حضرت کے عمر سائیں نہ سمجھو پر سوالی عرض من رایو عمر سائیں نہ سمجھو پر سوالی عرض من رایو مؤرخ مرد بن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو لکھی دے فاتح بیت المقدس تو جدائیں تھی دے فلسطین ان کے ڈھلیا ٹیکس یا موصول بخشی دے لکھی دے فاتح بیت المقدس تو جدائیں تھی دے فلسطین ان کے ڈھلیا ٹیکس یا محصول بخشی دے تعجب ای تردد میں عمر پر شخص لکھ رایو تعجب ای تردد میں عمر پر شخص لکھ رایو مؤرخ مرد بن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو عمر فرمایو چھا ماں عام ماہو چھا حکمرانی یہ تجھی مشکری آہے یا تجھی آہ نادانی لکھت کھاپو عمر کے نیت ہن پہنجنے دے پہنچایو لکھت کھاپو عمر کے نیت ہن پہنجنے دے پہنچایو مؤرخ مرد بن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو دہاڑن ماں مہینہ سال گزریا وقت گزری ویو جوانی فور گزری وئی جوانی فور گزری وئی پچھوں احوال وسری ویو دہاڑن ماں مہینہ سال گزریا وقت گزری ویو جوانی فور گزری وئی پچھوں احوال وسری ویو تمکے جو محمد جے نبوت رنگ بدلایو تمکے جو محمد جے نبوت رنگ بدلایو مؤرخ مرد بن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو رسول اللہ جا دشمن انن میں ہو عمر اگرو ڈٹھو ویو او نبی جے عاشقن میں ہو عمر اگرو نبی جے نیہ سان مالک عمر جے من کے مہکایو نبی جے نیہ سان مالک عمر جے من کے مہکایو مؤرخ مرد بن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو رسول اللہ سان گڈ گڈ رسول اللہ جو عاشق
दुख सुख में खुशी गम में मुहम्मद सां रहो सादिक रसूलुल्लाह सां गॾु गॾु रसूलुल्लाह जो आशिक को दुख सुख में खुशी गम में मुहम्मद सां रहो सादिक उमर के में या हिजरत सां मदीने इश्क लॾरायो उमर के में या हिजरत सां मदीने इश्क लॾरायो मुअर्ख मर्तबन सूलो सॼो तहरीर फरमायो उमर जो शान आकेॾो अक़ीदत मंद सम्झायो ओ दिलबरो मदीने हू ऐं दिलबर सां वफ़ादारी ओ दिलबरो मदीनो हू ऐं दिलबर सां वफ़ादारी मुहम्मद मुस्तफ़ा खां पोइ मञई सिद्दीक जी यारी ओ दिलबरो मदीनो हो ऐं दिलबर सां वफ़ादारी मुहम्मद मुस्तफ़ा खां पोइ मञई सिद्दीक जी यारी उमर फारूक खे पूरब आख़िर ताज पारायो उमर फारूक खे पूरब आख़िर ताज पारायो मुअर्ख मर्तबन सूलो सॼो तहरीर फरमायो उमर जो शान आकेॾो अक़ीदत मंद सम्झायो उमर आयो नबीअ जे दीन मां आईन ठहंदो वियो अमल पेराई थींदी वई त सभ खे अमन वणंदो वियो उमर आयो नबीअ जे दीन मां आईन ठहंदो वियो अमल पेराई थींदी वई त सभ खे अमन वणंदो वियो इलाही खाक ठाहे जंहिं हुकुमरानीअ खे चमकायो इलाही खाक ठाहे जंहिं हुकुमरानीअ खे चमकायो मुअर्ख मर्तबन सूलो सॼो तहरीर फरमायो उमर जो शान आकेॾो अक़ीदत मंद सम्झायो उमर जे दौर में मफ़तूह आलम जो घणो सारो जॾहिं बैतुल मुक़द्दस जे इलाइक़नि जो थियो वारो उमर जे दौर में मफ़तूह आलम जो घणो सारो जॾहिं बैतुल मुक़द्दस जे इलाइक़नि जो थियो वारो सिपह सालार लश्कर सां फलस्तीन ने पुॻालायो सिपह सालार लश्कर सां फलस्तीन ने पुॻालायो अवां जो मोहतरम क़ाइद असां वटि जे कॾहिं ईंदो असांजे किन सुवालनि जूं वराणियूं जे कॾहिं ॾींदो अवांजो मोहतरम क़ाइद असां वटि जे कॾहिं ईंदो असांजे किन सुवालनि जूं वराणियूं जे कॾहिं ॾींदो बिना जहिड़े जे फाते उठींदो उनखे हिते आणायो बिना जहिड़े जे फाते उठींदो उनखे हिते आणायो मदीने ॾे उमाणियो पो सिपा सालार क़ासिद खे ॾिनो अहवाल सरबस्तो वञी ॾे पंहिंजे क़ाइद खे मदीने ॾे उमाणियो पो सिपा सालार क़ासिद खे ॾिनो अहवाल सरबस्तो वञी ॾे पंहिंजे क़ाइद खे
خلیفہ وقت ہک خاتم سنگت جی اٹھ کے روڑایو خلیفہ وقت ہک خاتم سنگت جی اٹھ کے روڑایو بمانو ہکڑی منزل دے ہلیا ہسوار اٹھی اٹھتے بمانو ہکڑی منزل دے ہلیا ہسوار اٹھی اٹھتے کدیں خادم کدیں قائد ریا ہسوار اٹھی اٹھتے کدیں خادم کدیں قائد ریا ہسوار اٹھی اٹھتے اٹھتے منزل تے بن کے رب پجرایو اٹھتے منزل تے بنی کے رب پجرایو پتو پیو پادرن کے پو ملاقاتی عمر سان کیا نشانیوں تن کے بھیٹایوں پوچھا ای سوال تن پیا کیا پتو پیو قادرن کے پو ملاقاتی عمر سانجا نشانیوں تن کے بھیٹایوں پوچھا ای سوال تن کے پیا دستاویز تحریری انن حضرت کھا پڑھ رایو کو دستاویز تحریری انن حضرت کھا پڑھ رایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو پرانی گال ہوئی حضرت عمر کے یاد ایندی وئی طبیعت رہ پر اسلام جی حیران اٹھی دی وئی پرانی گال ہوئی حضرت عمر کے یاد ایندی وئی طبیعت رہ پر اسلام جی حیران اٹھی دی وئی چیو کو پادرن انجام کے پاڑیو یا ٹھکرایو چیو کو پادرن انجام کے پاڑیو یا ٹھکرایو عمر پانجن مشیرن سان کیو آباد کو سارو مشیرن کو چیو سائی نبھایو وائدو پیارو تڈہیں حضرت عمر تن پادرن کے درد صدرائیو تڈہیں حضرت عمر تن پادرن کے درد صدرائیو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمائیو چین تن کے لکھت موجب اوان کے ڈھل جی مافیا چیو تن پادرن سائی اوہاں جی گال کافیا چیو تن کھیل کھٹ موجب اوہاں کے ڈھل جی مافیا چیو تن پادرن سائی اوہاں جی گال کافیا ہی دھرتی این اساں تنجا اساں کے کلم پڑھ رایو یہ دھرتی این اساں تنجا اساں کے کلم پڑھ رایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھایو مؤرخ مرتبن سودو سجو تحریر فرمایو عمر حیران تھی ویو این پچھئی ہی ماجرا چاہے کیوں انجیل میں تورے تمہیں تو لے لکھل آئے عمر حیران تھی ویو ای پچھئی ہی ماجرا چاہے کیوں انجیل میں تورے
ٻاہر تو سانجو اللہ مل رہو اسانجا بھاگ بہتر تو سانجو اللہ مل رہو تصابت جو عمر جی چونڈ اول کھائی تھی آئے تصابت جو عمر جی چونڈ اول کھائی تھی آئے یہودن دوڑ عیسائن بھی سچائی منی آئے تصابت جو عمر جی چونڈ اول کھائی تھی آئے یہودن دوڑ عیسائن بھی سچائی منی آئے رفیق احمد مسلمان نے جو آفاروق سرمایو رفیق احمد مسلمان نے جو آفاروق سرمایو عمر جو شان آکے دو عقیدت مند سمجھو